تو ٿي ديدار کلندي کلندي يار لڙڪ لڙي پيا لار ڪري تو ڪاتي ديدار. ڇا ٿو ڪرين اهو؟ اڙي هيٺ ته لا لت ته لا ڇو ٿو بي حرمتي ڪرين جي مٿان جي ٽنگ رکي بيٺو آ اڌو آ ڇا؟ ڇا جي بي حرمتي ٿو ڪيان؟ بي ڏسين ٿو قبر آ انهي مٿان ائين رکي لت رکي بيٺو آ. قبر آ مان دڙو سمجهيم. دڙو دڙي کي مان پکوڙو ڏيندم منهنجو دماغ خراب ٿيو آ ڇا؟ مون پڇا نه ڳڇا نه ڇا ٿو ڪري؟ ڏسو ته قبر جي مٿان بيٺو آهي ته هڪ اڳ ۾ هتان سورن ۾ وري مٿان هي ته ڇا ٿو ڪري؟ ڪنهن جي قبر آ؟ سوٽ جي ٿي؟ ناهي سوٽ جي ناهي لکيل آ پٽي لکيل آ ته سوٽ آ لکيل آ. پٽي ته ڪونهي دوست ئي هوندئي پڪ. آهي لکيل آ دوست آهي ڪاٿي لکيل آ ڪو سر تي ڪو قبر تي ڪا آهي دوست آ. پوء پڪ ماسات هوندي. ناهي ماسات ڏسين ٿو ڇا ماسات آ ڇو ڇو ٿيو ٿيو دماغ ڇو خراب ٿي ويو ٿي. مان سمجهي ويم مان سمجهي ويم بس مرشد هوندي ها نه. نه اڙي ناهي مرشد ناهي هل بابا پنهنجو ڪم ڪار ڪر هل ٿا. جڏهن مرشد به ناهي، دوست به ناهي، سوٽ به ناهي ته پوء پکو ڇو ٿو هڻيس ٿڌ ۾ هن کي سيء ٿيندو اندر. اڙي سيء ڪيئن ٿيندس هتان ته مٿان آهيان اندر ڪيئن سيء ٿيندس. الاء چوندا آهن قبر ۾ گرمي هوندي آهي نه. نه هوندي آهي گرمي اندر هتان مٿان هوا تنهنجا آس. اڇا ته پوء معنيٰ پڪ پٽ جي قبر هوندي. اڙي تون ڀلا چريو آ دماغ خراب ٿي ڪي ناهي پٽ جي قبر ناهي ناهي ناهي. ته باقي آهي ڪنهن جي جو صبح لاڳون ڏسان ٿو ڇڙو پکو به هلائين ٿو روئين به ٿو ڳائين به ٿو مان کي ته پريشان ڪري ڇڏيو ٿي. بابا هيء منهنجي زال جي قبر آ يار هڪڙي زال هئي مونکي پياري هئي مون هن کان سواء مان هاڻي اڌ ٿي ويو آ. اڙي هن مون کي جنهن مهل مري پئي ته هن مون کي وصيت ڪئي، جيڪڏهن مان مري وڃان، منهنجي قبر جي مٽي جيسيتائين خشڪ نه ٿي ٿئي، تيسيتائين تون ٻي شادي نه ڪجانء. اڇا. ها، هي پڪو لوڏيانس ٿو، قبر جي مٽيء کي خشڪ ڪيان ٿو يار. يار وڏو فرمان بردار آن، واقعي يار توکي مڃيم مان. بس يار مون کي زال پياري مان هن سان ڏاڍو پيار ڪندو. اڙي نه ڪر هي ڇا ٿو ڪري هي ڇا ٿو ڪري نه ڪر بابا ڇو ڇتو ٿيو آ. هي ڪير آ؟ ادا مان هن مرڻ واريء جو ڀاء آهيان. هيء منهنجي ڀيڻ مون کي وصيت ڪري وئي ته ادا منهنجي قبر جي مٽي خشڪ ٿيڻ نه ڏجانء. مان جي روز هن کي پڪو لوڏيندو آهيان، مٽي خشڪ ڪندو آهيان، هي لعنتي ريندو آهي، ٻه بالٽيون هاري ويندو آهي. نه هيء خشڪ ٿئي ٿي، نه مان ڪا لڳي ٿو ٻي شادي ڪندم.